السلام علیکم دوستو، تساں نی خدمت وچ حاضر ہے ہزارہ چینل تو ایک دفعہ پھر خوش آمدید آخنے اساں۔ تے دوستو، اج تساں کی ایک بڑی سوہنی جی ریسپی دین لگے اور بڑی سوہنی جی پیاری جی جگہ اچ بہہ کے اساں ریسپی دین لگے۔ ریسپی ہے سرکار اج تساں کی اساں اپنے بھیناں بھراواں تے دوستاں تے سنگیاں اج سوہنی جی ریسپی دین لگے چکن جلفریزی نی۔ اس واسطے اساں کیا کیا چیزاں کیتیاں، اے تساں نے سامنے دھریاں، ذرا تکی کنو۔ بڑیاں سوہنیاں سوہنیاں ریسپیاں نال اساں نے دوست ہے بڑے پیارے جے۔ تے تکو جی اج اساں ریسپی بنان لگے ہاں۔ اس واسطے اساں تیل کیتا تے ٹماٹراں نا پیسٹ کیتا، نال شملہ مرچ کیتی تے ٹماٹر کیتا۔ نال ہی اساں لہسن ادرک نا پیسٹ کیتا تے نال اس واسطے اساں انڈا کیتا ایک۔ تے ہور چیزاں جیڑیاں نے او اساں اس نال مسالے جیڑے نے کیتے نے، چلی ساس، سویا ساس، اے چھوٹیاں چھوٹیاں چیزاں، نمک، لال مرچ، کالی مرچ، اے چیزاں اساں اس وچ پا چھوڑساں۔ بڑی سوہنی جی اساں ایک ریسپی بناساں، اے تکو نا۔ تے چکن جیڑی اساں بون لیس کیتی ہے، اس نے اساں چھوٹے چھوٹے پیس کیتے۔ نال تساں کی سوہنیاں مزیدار گلاں ہزارے نیاں سناساں، تے نال تساں کی سوہنیاں سوہنیاں ریسپیاں وی دیساں۔ تے جیڑے بھرا اساں نے چینل اپر نویں ہن، او اساں نے چینل کی سبسکرائب کرے تے نالے ویڈیو کی لائک ضرور کرے۔ تے اے تکو جی اساں پیاز تے ٹماٹر تے شملہ مرچ جیڑی ہے، او اساں اس دے وچ پا چھوڑی ہے۔ اے گل یاد رکھیو دوستو، اے جیڑی شملہ مرچ اور پیاز اور ٹماٹر اساں کیوب کٹنگ وچ کرنا ہے۔ اے تکو اساں ہلکا روسٹ کرساں، کر کے اساں باہر کڈھ گھنساں۔ تھوڑا جہا مطلب فرائی ہووے، زیادہ فرائی وی نہ ہووے اتنا، پھر کچا رہ جانا ہے۔ تے اے اساں فرائی کر کے تے ہن اساں اس وچ پاساں چکن۔ چکن پا کے اساں تھوڑا جہا اساں فرائی کرساں، پھر اساں اس نے وچ اگلی مسالے پاساں، نال ٹماٹر نا پیسٹ پاساں۔ اے ساریاں چیزاں نال نال اساں دساں۔ اساں نال ویڈیو تک رہے ہو، اینڈ تک اسی ویڈیو اساں واچ کرے ہو۔ تے دوستو، نال نال اے وی دسیو کمنٹ چ تساں جگہ نا ویو کس طرح لگدا ہے۔ جگہ بڑی پیاری جگہ ہے، بڑی سوہنی جگہ چ اسی بیٹھے ہاں، پانی دے اندر بہہ کے اسی پکا رہے ہاں۔ تے تکو دوستو، بڑی سوہنی جی جگہ چ اسی بیٹھے ہاں نے۔ بڑی سوہنی جی اساں ریسپی بنانے ہاں تے اے اساں مسالے اس دے وچ پا رہے ہاں۔ اساں اس ہن تھوڑا جہا مکس کرساں۔ اے اساں کالی مرچ تے زیرہ سٹیا نال۔ ہن ذرا اس کی تکیا ذرا اساں مکس کرساں، اساں اچھے طریقے نال مرچاں مسالیاں وچ۔ پھر اساں اس وچ اگلی جیڑی گیم پانی ہے، او وی تساں نال دساں۔ تھوڑی جی ہسی مذاق آلیاں گلاں اس واسطے کرنے آں کہ تساں تھوڑے جے ویڈیو تکنے تکنے نال فریش رہو۔ اے تکو اساں اس کی بڑے سوہنے جے طریقے نال بھنی کیتا۔ دوواں تریاں زباناں نیاں گلاں کرساں تے تاں تساں کی کچھ سمجھ اچھساں۔ اے تکو دوستو، اساں اس کی بڑا سوہنا جا مسالیاں وچ فرائی کیتا۔ ہن اگلی گیم اساں اس نال پان لگے آں نے۔ اگلی گیم ذرا تکو اساں اس نال کرنے کیا آں اج اس ریسپی نال۔ دوستو، کمنٹ سے ضرور دسیو کہ اساں اس زبان وچ ویڈیو بنانی چاہینی ہے یا نہیں بنانی چاہینی۔ کیا تساں کہ اساں نی زبان جیڑی ہے چنگی لگنی ہے یا نہیں لگنی؟ تے اے چیزاں جیڑیاں اساں فرائی کیتیاں ہوئیاں، پیاز تے ٹماٹر تے شملہ مرچ، او اساں اس دے وچ پا چھوڑی ہے۔ ہن اساں اساں 2 تو 3 منٹ اس نے وچ فرائی کرساں، پھر اساں اس نی اگلی گیم پاساں۔ اے تکو دوستو، اساں اس ریسپی کی بڑے پیارے انداز نال بنانے آں پے تے بڑے خوبصورت انداز نال بنانے آں پے۔ تے دوستو، تساں اگے ایک ریکویسٹ کرنے آں کہ اساں نی جیڑی ریسپی ہے او اچھی لگی تے اساں نے چینل نا ضرور سبسکرائب کریو۔ تے ہزارہ چینل اساں کولوں اجازت گھنساں، ملساں بہت جلدی تساں کی ایک نویں ویڈیو نال۔ اجازت گھننے آں تے اللہ حافظ۔